السلام علیکم۔ یہاں پر آپ کو علی چورا کا دو اہم پارٹ دکھانے جا رہے ہیں، جو کہ یہ بہت انٹرسٹنگ اور بہترین ہیں۔ اگر آپ کو یہ ویڈیو پسند آیا تو پلیز چینل کو سبسکرائب اور ویڈیو کو لائک ضرور کریں۔ تو آئیے دیکھ لیتے ہیں۔ چے؟ واجہ شنکو تو ایرا کمو۔ واجہ مارا پجارگا نہیں۔ واجہ ما علی ہوں۔ علی چورا۔ اے ناکو چشمبی زامات۔ طبیعت چون ایں؟ من سٹ نہ۔ من ریس ہوں۔ ریس ئے؟ ہو۔ من تائید کتو شاں، صحیح نہ۔ اے گونڈو کئی ایں؟ کجا واجہ؟ اے چورے واجہ۔ اے چورے۔ چورے تئی چی ایں؟ من چکیں۔ چی؟ گڑا چون چورے؟ مات نی واجہ۔ ابا، اما کئی رنگ بوتا؟ اما تئی مات نی، تئی رنگ بوتا۔ گڑا ہوں سکیں بدرنگے بوتا۔ تو اے گوشت کنے۔ ابا ترا انگت ترسی ہاں؟ ابا شما و انوگیں مردم ئے، تئی کرا مات ءِ یا عکسے ہوں نیست؟ ما نزاں تئی مات چو اشتاپ کن۔ ما دگہ عکسے کشت و ایر کتگا۔ سمجھا؟ منی عکس تئی کرا است؟ پت کہ بیران بی، شہر ویران بی، زندے اشتانکی کیسگا گران بی، غم دلا سگتا۔ ایوکی مارتا، ایوکی مارتا۔ یہ انٹرسٹنگ پارٹ آپ کو کیسے لگے تو کمنٹس میں ضرور بتائیے گا۔